لاءِ ڇا ٿو چوان، مون کي پيٽ ۾ سور پيو آ. قرآن جي پيٽ ۾ سور پيو آ. الله، مون کي هڪ وٺي هل ڪيڏي. تاريخ، تاريخ تنهنجو ڀنگڙ کٽي ئي نٿو. ظلم جا قهر ڪي ٿي. او ڀاء، او ڀاء، هڪ منٽ. ٻارڙي جي طبيعت صحيح نه آهي. منهنجو عرض آهي، هن کي ٻار کي اسپتال پڄائڻو. خدا کي مڃ ٻيلي، ائين نه ڪر. ادا، ان کي سٺي اسپتال ۾، مهرباني ڪجو، ها؟ جي، جي. ٺيڪ آهي؟ اي الله. ڇا ٿي؟ اي الله، منهنجي پيءُ کي گهرائي، مون کي الائي ڇا ٿو ٿئي. ڇا ٿي؟ اي الله، منهنجي پيءُ کي گهرائي. لهندي؟ مون کي الائي، ها، مان لهندم. ادا، نه. اي الله. واهه، مهرباني، ڀاء، مهرباني. ها، موبائل. باجي. بس تون ته ڀنڊڻ کٽي ئي نٿو. تاريخ تاريخ بيماري، تاريخ تاريخ بيماري. ڇا ڪيان، پيٽ ۾ سور پيو آ، ڇا ڪيان مان؟ ڇا ڪيان؟ بيهه، بيهه، بيهه. او ڀائو. عرض آ منهنجو، ٻارڙا گڏ آهن، طبيعت صحيح نه آهي. جيڪا به مدد ٿي سگهي، مهرباني. مهرباني. 500 رپيا اچو، الله خير ڪندو. ها، بس، بس. دعا ڏي، دعا ڏي. ۽ 500 رپيا مليا ڇا؟ ها، ها، صحيح ڳالهه آهي. ڪل خبر. اي الله، مون کي پيٽ ۾ سور پيو آ. مان ڇا ڪيان، پيٽ ۾ سور پيو آ. اي الله، مون کي کڻي هل اسپتال، مون کي پيٽ ۾ سور پيو آ. هاڻي هن مهل لاڪ ڊائون لڳو پيو آ، بس سواري ملنديون ڪيڏانهن؟ اي الله، ڇا ڪيان پوءِ مان؟ بس ڪر، ٻي ڪو گاڏي وارو اچي. او ڀائو، هڪ منٽ، هڪ منٽ. عرض آهي ڪو، ٻارن جي طبيعت صحيح نه آهي. جي. او، مون سان ڳالهاءِ. ها. ٻارن جي طبيعت صحيح نه آهي. ها، ڀلي. اسپتال وڃڻو آهي. ويهن ڀلي، مان کڻي ٿو وڃان. ها، مهرباني ڪيو. ها، ڀلي ويهن، مان کڻي ٿو وڃان. مهرباني ڪيو يار، مهرباني ڪيو. مولا وڌائيندو توهان کي، مولا وڌائيندو. ٻيو مڙئي خير آهي ڀائو؟ ها، ڀائو، هي وڏا وڙ توهان. ها، صحيح. اي الله، مون کي الائي ڇا، منهنجي پيءُ کي گهرائي. ڇا ٿئي ٿي وڃي توکي؟ هي کڻي آندي ني اسپتال. پيءُ کي گهرائي، مون کي الائي ڇا ٿو ٿئي. رن توکي اڌ مچي وئي آ. اي الله، مان ڀائو، مهرباني بس. توکي پيءُ وٽ مان پهچايان ٿو نه. نه، نه، مان پنهنجي بابي سان ويندم. ها، بابي سان وڃي، پوءِ مون کي ڇو ٿو رستو ڪرين؟ نه، مان پنهنجي پيءُ کي. ڀائو تون هل، ڀائو تون هل بس. مهرباني ڪر. الائي تڪليف ٿئي ته مان بيهان توهان سان گڏ. نه، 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 بس تون هل ڀائو، بس هل. مهرباني، وڏا وڙ. مهرباني. ڇا؟ موبائل. اهي کي يار، اڄ موبائل جي ٻي ٿي اچي. الله اگر ٻيو اچي. الله ڪري ڪو ٻيو کي مڃي نه ڪر تون رن. اي الله، مون کي پيٽ ۾ سور پيو، مون کي الائي ڇا ٿو ٿئي. ڇا ٿيو اٿئي توکي؟ ڪهڙو ڀنڊڻ اٿئي؟ او ڀائو، او ڀائو. جی، ہو گئے بھائی جی۔ او پر، اے پنجابی ہے یار؟ ہاں جی، بولے۔ تسی کتھوں آئے وے؟ بھرا جی، اسی پنجاب دے ہاں۔ پنجاب دے آئے؟ ہاں جی۔ بھائی، منهنجو عرض آهي، منهنجا ٻارڙا ٺيڪ نه آهن۔ ہاں جی۔ مون کي ٻارڙا ٺيڪ نه آهن۔ مهرباني ڪري اسپتال پهچايو۔ او بھرا جی، اسی آ گئے، پیسے ادھی کر لیا کہ توں پریشان کیوں کر دے؟ طبیعت خراب ہے؟ طبیعت خراب ہے۔ تے بیٹھ جا، بیٹھ جا، جلدی کر تے بیٹھ جا۔ جلدی کر، بیٹھ جا نا توں۔ ہاں، بیٹھ جا، بیٹھ جا۔ تے پیر رکھ، سیدھا کر دینا بس۔ چھا تھئے ٿي؟ کی ہو گیا بھائی جی، کی ہو گیا؟ بیٹھ جا نا۔ اللہ نے پوءِ تون ڇا ٿي؟ ڀائو تون هل، مهرباني. بھرا جی، بڑی خراب جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڀائو، هتي مائي جو ڪاڪو ويٺا؟ جي ڀائو، بيٺا هئا اڳ ۾ جي، بلڪل. جي ڀائو، هتي مائي جو ڪاڪا چڱا ئي زور نه آهي اڄڪلهه، چڱا ئي پئسي. موبائل منهنجي 25,000 ڪري بابي، هاڻي 100 رپيا موڪليو. خبر نه آهي. ڀائو، ڏٺو نه، ويا هوندا. جي، جي ڀائو، هتي بيٺا، فراڊ ڪن توهان سان، فراڊ. جي ها، فراڊ ڪن. 25,000 سيٺ بابي هاڻي موڪليو 100 رپيا. جي ها. ڏسو ڀائو، هيڏانهن وڃو، ڏسو متان هيڏانهن هجنو، ڪوشش ڪيو. توهان ڪونه ڏٺو؟ ڀائو، هتي ڏٺو، مائي جو ڪاڪو بيٺا هئا. اي مائي ڪاڪو، جي ڀائو. يار، هي ته مان وڃان پيو، مون کان 500 رپيا اٿن، چي مائي بيمار آ. جي ڀائو، مون کي موبائل ڪڍي آ، 25,000 سيٺ. اي ظلم ڪريا، اي برف جا پئسا، هاڻي مون کي ته بابو ماريندو. جي ڀائو. هاڻي مان ڪاڏي وڃان؟ ڪونه ڏٺو توهان؟ توهان نه ڏٺو جي. جي. هي ته ڏسون ٿا. السلام عليڪم. وعليڪم السلام. هاڻي ظلم آ، هي چڱائي واهه جو سائين ڪٿي پئجي ويا. مان رازو ماڻهو 1200 رپيا ڪمائڻ وارو، موبائل به ڪڍي آيا آهن، پئسا به ڪڍي آيا آهن. ڇوڪري هڪڙي طبيعت صحيح نه هئس، چي ويهاريومانس پاڻ سان گڏ ته پئسا ڪڍي ويا منهنجا. يار ظلم آ، ناحق آهي، ڇا آهي؟ توهان پوليس ۾ ڪمپلين ڪيو هلي. هلو اسان توهان سان گڏ آهيون، توهان سان هلون ٿا، توهان پوليس ۾ ڪمپلين ڪيو. هي ظلم آ، ناحق آ، ڪنهن جي هيلپ ڪيو ته اهو اسان سان معنيٰ ائين فراڊ ڪري ٿا وڃن. توهان سان به ٿيو آ ڇا هتي؟ جي ڀائو، هي اسان آيو هي اسان کي ٻڌايو آ. السلام علیکم. وعلیکم السلام. او بھاجی، کی حال ہے؟ خیریت ہے؟ خیر، خیر. بھاجی، ساڈے اتھے سی پیسے نکل گئے یار. اک منڈا آ گیا، اک کڑی اتھے بیٹھ کے انہیں گال کیا، اس ہاسپٹل تے پہنچنا ہے. او یار، میرا وڈا ظلم ہو گیا، 6500 روپے میری جیب توں کڈھ کے بھاجی. ڀائو، معاف ڪجانءِ، اسان اهو سمجهون ئي ڪونه ٿا. هان جي. اسان اهو تنهنجي ڳالهه سمجهون ئي ڀائو ڪونه ٿا، اسان سان پاڻ سان ظلم ٿي ويو آهي هتي. اوئي ڀرا جي، کی ہو گیا یار، پریشان ہو گیا. او بھاجی، ساڈے پیسے نکل گئے بھاجی. کنٹرول، اک منٹ یار، کنٹرول بھاجی. او یار، کی ہو گیا یار؟ یار، پیسے نکل ڳئے یار۔ آپ کے ساتھ فراڈ ہو گیا ہے۔ ہیں جی، میں اتھے آ ڳئے۔ جی بھائی۔ ہک منڈا، ہک کڑی اتھے بیٹھے ہیں۔ جی، جی۔ انہیں ڳالھ کی ہے، بھاجی، میری ڳالھ سݨ، اسی بیمار ہے، ہاسپٹل پہنچاݨا ہے۔ اچھا جی۔ ساݙی اتھے بیٹھ کے، بیٹھ کے، بیٹھ کے تھلے لا ڳئے۔ اچھا۔ میں اڳے جو جاݨا ہے، کوئی لوٹ پیسے نہیں پہنچے، اتھے کہ جیب تے ہتھ رکھ ڳیا تے پیسے۔ اچھا۔ او بھرا جی، اسی وݙے ظلم ہو ڳئے یار ساݙے نال، او بھاجی۔ بھائی، خیر ہے، خیر ہے، کوئی بات نہیں۔ او یار، کی ہو ڳیا یار، پریشان کردے یار، بی بی نے میں او فون کیا کہ پیسے نہیں۔ بھائی۔ او یار، ساݙے وݙے وݙے پیسے ہیں یار، وݙے وݙے پیسے ہیں یار۔ جی بالکل، پیسے تو بڑے ہوتے ہیں سب کے لیے، آپ کے لیے نہیں، سب کے لیے پیسے بڑے ہوتے ہیں۔ آپ ٹینشن نہ لیں، انشاءاللہ وہ مل جائیں گے تو او یار، کی مل جائیں گے یار، پیسے نکل ڳئے یار۔ جی بھائی، ہم لوگ پولیس میں او ہݨ کڑیاں نے فون آیا کہ دیکھ۔ اچھا جی۔ کڑیاں نے فون کیا ہے کہ نا؟ جی، جی۔ اے جی۔ اوئے کی کر دے کہ پیسے پچھلی کر ڳئے، میں پریشان کر رہے کیوں؟ او توں پریشان ہے، میں پریشان۔ چھڈ دے، توں بس فون بند کر دے۔ او پاپا جی، میں کی کر رہیا کہ میں ساݙے پنجاب چھڈ کے سندھ وچ کماݨ آ ڳیا، او وی پیسے نکل ڳئے۔ او یار، میرے پیسے نکل ڳئے بھاجی۔ او یار، کی ہو ڳیا یار؟ او یار، اٹھ، پریشان نہ کر دے، چل۔ او بھاجی، اسی اتھے بیٹھ جاؤ، جد پیسے نہیں ملے تو میں اتھے بیٹھ جاؤ۔ او بھاجی، میں ہݨ بس کی کر دے، میں پیسے